اے پاک محفل، سوہݨی محفل، مٹھی محفل اپݨی پاک بارگاہ دے اندر قبول فرماوے۔ آکھو چا آمین۔ جیکوں اللہ تعالیٰ نے زبان ݙتی ہے، زبان دا حق ادا کریندے ہوئے آکھو چا آمین۔ اے سرکار دی محفل ہے، حضور دی محفل وچ ہر بندہ نہیں آندا۔ حاجی صاحب نے محفل سجائی ہے، انہاں نے ایویں نہیں سجائی، ایں محفل دی منظوری پہلے محمد تے مدینے وچوں ملی۔ ذوق تہاݙے اندر کہیں نہیں، کیا وجہ؟ ہتھ چا تے کجھ سبحان اللہ۔ کیونکہ سئیں نال ہے ناتا کم ہوسے، ایہو پیار دا کھاتا کم ہوسے۔ ݙینہہ محشر آمد ݙیکھ گھنی، تہاݙے ہتھ دا چاتا کم ہوسے۔ سرکار دی محفل وچ ہر بندہ نہیں آندا۔ تساں آئے ٻیٹھے وے حضور دی محفل وچ، حضور دی محفل وچ ہر بندہ نہیں آندا۔ اتھ بندہ او آندے جیکوں زہرا دا بابا خود آپ کانڈھا عطا فرما چھوڑے۔ ہݨ تساں ذوق نال ٻیٹھے ہو تے میں اپݨی حاضری پیش کراں۔ ول ٹھر تے کجھ سبحان اللہ۔ جیکوں اللہ نے ہتھ ݙتے نا، ہتھ دا حق ادا کریندے ہوئے ہتھ بلند کر تے کجھ سبحان اللہ۔ الحمد لله، الحمد لله الذي من علينا إذ جعلنا من أمة حبيبه المصطفى، والصلاة والسلام على إمام القبلتين جد الحسنين سيدنا ومولانا محمد خاتم الرسل والأنبياء وعلى آله المرتضى وأصحابه المجتبى كثيرا إلى يوم اللقاء، أما بعد۔ فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والعصر إن الإنسان لفي خسر۔ صدق الله العظيم۔ آ عربیا ایں محفل وچ کہ تیݙی تانگھ تنگھیندے پن، اے سیج بݨا تے اکھیاں دی، تیݙی راہ وچ یار وچھیندے پن۔ توجہ ہے یار۔ آ عربیا ایں محفل وچ کہ تیݙی عاشق تانگھ تنگھیندے پن، اے سیج بݨا تے اکھیاں دی، تیݙی راہ وچ یار وچھیندے پن۔ تے ہݨ محفل پاک کوں رنگ لڳݨے، اڄ اے آثار ݙسیندے پن۔ توں احمد آ کے ݙیکھ تاں سہی، کیویں پاک میلاد منیندے پن۔ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ ہوسی کار دی گرمی ایں محشر تے، اݙوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندے احمد سہرے ڳاندے ہوں، اوندے لب ہلسن ٻیڑے پار تھیسن۔ اللہ اکبر۔